بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں آ محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن، بل ہوسن، خیری نال ہوسن۔ جی اج تساں نی خدمت وچ اک نئی ویڈیو جناب کہ اج تساں تکی سکنے ہو کہ میں اس طرح بڑی اونچائی جی جگہ پر کھڑا ہاں اور اتھوں بڑا زبردست ویو ہے نا، لیکن اج ہر طرف دھند نا راج آ۔ رات تھوں جناب اک دھند نا زبردست جا اک سلسلہ جڑا او جاری آ۔ ہر جگہ تکی کنو، جدھر وی اساں تکساں تاں دھند ہی دھند ہے۔ اور اس نی وجہ تھی سردی نی شدت وچ بہت زیادہ اضافہ ہوئی آ۔ ہن تساں کی اساں جلنے آں، ویو کرانے آں تھوڑا اگے روڈ نا کہ اس طرح کیا صورت حال ہے۔